مشق. دال زبر دا، را زبر را، درا. سین زبر سا، دراسا. واو زبر و، دال زبر دا، ودا. عین زبر ع، ودع. عین زبر ع، با زبر با، عبا. دال زبر دا، عبدا. کاف زبر کا، سین زبر سا، کسا. با زبر با، کسبا. دال زبر دا، خا زبر خا، دخا. لام زبر لا، دخل. با زبر با، لام زبر لا، بلا. غین زبر غا، بلغ. واو زبر و، جیم زبر جا، وجا. دال زبر دا، وجد. سین زبر سا، جیم زبر جا، سجا. دال زبر دا، سجد.